ڀين ۾ پڇيو ته ادا. چانهه تازي گرم چانهه اسپيشل دودھ پتي پاسي ۾ هوٽل آهي جلدي ڏنه آرڊر جي ڏيندي چانهه هينئر پڇندو چانهه گرم چانهه پيئندو چانهه تازي آهي دودھ پتي آهي ملائي واري اٺن جي کير جي به چانهه آهي مينهن جي کير جي به چانهه آهي جيڪي توهان کي وڻي اها چانهه پيجو مون کي آرڊر ڏيو جلدي آئون پڄان مون کي دير پئي ٿئي مون کي وري ٻيا به ٻه ٽي آرڊر وٺڻا آهن جلدي ڪريو چانهه پيئندو جلدي چانهه جلدي. مهمانن کان پڇين پيو وڙهين پيو چانهه پيئندو چانهه ڪونه ٿا پيئن چانهه هل ته هل. مهمانن کي چانهه وانهه ڪونه پياريندي لک جي جي چانهه جو آرڊر ڏي جلدي ڪر. ڪونه ٿا پيئن چانهه هل ته هل. ڇو ڪونه ٿو چانهه پيارين مهمانن کي. آيو ڪٿان کان آيو ڪٿان کان؟ ميرپور خاص کان. ميرپور خاص کان تون ڪٿان کان آيو آهين؟ ميرپور خاص کان. يعني ميرپور خاص جا مهمان آهن تنهن کي چانهه ڪونه چانهه پيو ٿا چانهه پيو ٿا چانهه پيو ٿا. بابا ڪنهن چيو چانهه ڪونه ٿا پيون. او پوء چانهه پيئندا پوء وڃي اتان چانهه هڪڙو پاڻي وارو کڻي پيارين پوء ڇا ڪن مهمان پري آيا آهن. هڪڙو چانهه کڻي اٿو هڪڙو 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 هڪڙو. چانهه ته پيون ها پر في الحال مونڊ ڪونهي. ادا هي ڪوپ جل ڪوپ جل جاني ڪوپ جل جل ڪوپ جل. چانهه پيئو ته چانهه دوڌ پتي چانهه ها چانهه پيو چانهه دوڌ پتي هي ۽ ڪهڙو چانهه پيو بابا هي ڇا پيو ڪرين؟ تو چيو موڊ ڪونهي موڊ پيو ٺاهيان پوء چانهه ٿو کڻي جا. بابا اي تو چيو هينئر موڊ ڪونهي چانهه پيان ٿو مون چيو موڊ ٺاهي پوء چانهه کڻي جا. اي بابا ڪونه ٿا پيون هٿ ٿو ٻڌان چانهه تو هن کي تواري چانهه کان ائين ڀلا. اي اهڙا پوء نه اچو ها پري کان اٿ هل. تنهنجي چانهه پيئڻ آيا آهيون اٿ هل بابا هل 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 مهمان ڪونه هل. او ڪونه ٿا پيئن چانهه پوء تو انهن کي ڪهڙي شامت هنئي آهي گلي ۾ صحيح آهي 50 رپيا بچي چانهه ڪونه ٿا پيئن صحيح آهي. چانهه ڪونه ٿا پيئن چانهه.